اتھاں ہر شے رکھ تے ٹر ونڄݨے۔ توجہ ہے؟ اتھاں ہر شے رکھ تے اتھاں ہر شے رکھ تے او ٹر ونڄݨے۔ اتھاں کم نہ اے جائیداد ہوسی، ہک لیر دے بند وچ بند ہوسیں۔ ہر سوچ سڄݨ دی پست ہوسی۔ ناحق کھا آدر لوکیں دے، ناحق کھا آدر اوئے لوکیں دے، وے پرتال اتھاں یک لخت ہوسی۔ ہیں پل تے قرضہ ݙے تے ول، ہوں پل تے ناکا ست ہوسی۔ میݙا بھائی آہدا ٻیٹھے، ایہو شعر ولا، تہاݙی ہے صلاح۔ درود پاک حضور پاک دی ذات تے پڑھو۔ اتھاں ہر شے رکھ کے ٹر ونڄݨے۔ توجہ۔ اتھاں ہر شے، اتھاں ہر شے رکھ تے او ٹر ونڄݨے۔ اتھاں کم نہ اے جائیداد ہوسی، ہک لیر دے بند وچ بند ہوسیں۔ ہر سوچ سڄݨ دی پست ہوسی۔ ناحق کھا آدر لوکیں دے، ناحق کھا آدر لوکیں دے، وے پرتال اتھاں یک لخت ہوسی۔ ہیں پل تے قرضہ ݙے تے ول، ہوں پل تے ناکا ست ہوسی۔ قاری صدیق بھائی، میں ہک جا تے قل خوانی پیا پڑھاں تے بندہ جلال پور والے پاسے، بندہ ایویں ڳل ڳچی لا کے، میں اڄݨ پڑھی نہیں، ایویں سٹیج تے، ایویں سینے نال لا کے روݨ پئے ڳیا۔ میں تے بھلیا دری ودا بھئی فوتگی آلا ای ہووے۔ توجہ ہے؟ میں کہیا یار خیر ہووے، میکوں ڄاݨدے، آکھے ڄاݨداں، نعت خواں توں علی پوروں۔ آکھے او جیڑھا وݙا پٹکا ٻدھی ٻیٹھے بندہ۔ میں کہیا جی، اڄے دادا ٻیٹھا۔ آکھے زمیندار وݙا ہے، میݙے 2 وگھے ہیکوں چنڳے نہیں لڳدے، ہوندا مربع زمین دا۔ توجہ ہے؟ ہتوں نوکریں کوں آکھ تے کہاڑی ݙے تے میݙا درخت اپݨے پاسے کر کھڑائے، ہݨ کئی ڳالھ جو کراں ہتوں۔ آہدے کجھ بݨ پوساں ول کئی ڳالھ کریسیں۔ توجہ ہے؟ میں کہیا ول میں کیا کر سڳداں؟ اوں آکھیا کوئی خوف دا شعر سݨا۔ میں کہیا جیڑھا نلے رکھ کے ݙیندا نہیں۔ توجہ ہے؟ اتھاں ݙیوݨا پوسس، میرٹ تے فیصلہ ہے۔ ہک شعر پڑھو۔ کیڑھا؟ ہک ٹلدا یار، ہک ٹلدا یار حساب تھیسی، جتوں 2 گز بھوئیں تے بھاری ہئی۔ تیکوں رات قبر دی بھل ڳئی ہے، بھری دولت دی بن تاڑی۔ تیݙے بدلے روز سڑدے، تیݙے بنگلے روز سڑدے پن، وے مظلوم دی جھوک اڄاڑی ہئی۔ بے چین یاد رکھ، اڄ لٹ گھن توں، اڳوں رب دی پکڑ کراڑی ہے۔ پندھ زندگی دا دوستو، وے مکݨا ضرور ہا۔ ساہ چلدے چلدے وے رکݨا ضرور ہا۔ ایہے رتیں ولدیاں ول آؤسن۔ توجہ ہے؟ ہݨ گرمیاں ویندیاں پن، ول سردیاں آسن، او کیڑھی رت ہے جیڑھی نہیں ولدی؟ توجہ۔ ایہے رتیں ولدیاں، ایہے رتیں ولدیاں وے ڳئے سڄݨ ولا نہیں آندے۔ کوئی اینجھے ملک توں لنگھ ڳئے، نہیں آئے پیغام جنہاں دے۔ ایہے وسدے ویڑھے چھوڑ ٹر ڳئے۔ ایہے وسدے ویڑھے چھوڑ ٹر ڳئے۔ وے ہتھوں نکھڑ ڳئے متراں دے۔ آزاد حیاتی مک ویسی، نہ مکسن غم سڄݨاں دے۔ آخری رباعی۔ حقیقت دا شعر دا سݨ، توجہ ہے۔ اوہ آسرا اللہ تے اللہ دا محبوب ہے۔ ابا اماں، اے وی آسرا اللہ بݨا چھوڑے۔ توجہ، آخری شعر ہجر دا سماعت کرو۔ پیو ہوندے آسرا پتراں دا۔ توجہ ہے۔ پیو ہوندے آسرا، پیو ہوندے آسرا پتراں دا، نالے ہوندا سر دا تاج۔ پیو ہووے جیندا دنیا تے، بندہ کردا سو سو راج۔ پن یار دعاواں پیو ماء کولوں، پن گھن جیندے، توجہ ہے۔ پن یار دعاواں پیو ماء کولوں، وے محبوب دی ݙے کے لاج۔ اوندی محنت مٹھڑے بابے دی، اے کھاندا روز اناج۔ پندھ زندگی دا دوستو، وے مکݨا ضرور ہا۔